سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زي تفرالي سبورتا حبرتات حيزنا لكم قريبنا لنا لمكتتا لكم بخبر نعدم أسلطاني ليفربول جرمناوي يورغن كلوب أبزا غانتا هاني صوزلو بقعت فقرن حادنتن نتاناي سمانيات ليفربول ززخاخر مخانو بوزحات يسمامعم غنا مس ليفربول أب كسادو مداليا كنت الزيكا على زلو كلوب لو معمد جن نبريمير ليجن شامبيونز ليجن نايم عوات تقولو زعازة زمهلاوي زقلت ناي كلهم نليفربول زسلطنو أسلطنتي ناي عوت ميزان أب نفس وكف صوتا حرنت بتشعات تنت بمزقاب أب تاريخ ليفربول أب شحن تشعات 250 كساب كلتشحن 18 كاب زنبرو أسلطنتي دحري ناي نغس آنفيلد مالت زا كينج كيني كلتنت ببارو تشعات كمون بوب بايسلي حرنت بيس عن شمونتن سالساي درجة كحزكي للوم أب نايلوم عمد ما غانتو أب نفس وكف صوتا كلتنت بحموش شنت بي كتمزقب كيلا لم بخالو وجن ليفربول أنصار كارديف قتيما كلت بارو أبز تعوتو تلتصوتام نتاها كالايتي بفتسوم كلا زمت أتقعي محمد صلاح كي تهارم وديغو تبايلو كم سنة فايرسعن قطعو كتصاور زيك على أسلطاني كارديف سيتي نيل وارنك دمام كي تهارم زلحت الوديغو بمبال مستوم دالي زبهال إنجليزاوي حامباسي ويدما دايبر أمساسيلوم عبشان شعاتم 94 سولد توم دالي أب أولمبيك لندن كلتشن 10 تغلتن نحس مرالا زوسده إنجليزاوي حامباسي كوينم أبنى 10,000 متر وردر نكلت تجزي شامبيون عالمون كبل كيلو نيريوم أبشان شعاتم 95 نبالون دي أرز تعوتلا انكو أفريقاوي زبل كبر زلوم لايبيرياوي جورج ويام أبز حجوان كم بريزيدنت هاغورو لايبيريا كوينو يقلقل ملاوي فلات زي أب موناكو تشيلسن إيسي ميلانن بمخان تاريخ زتصحف بريزيدنت زحلف سمون بسنكي أب أوفيسو زعاتو كلتة تسألمتي آتمان نابسرحو كياتو تخل كيلو نيروم وهبقى النايتي بريزيدنت بزعبازي نتوم آتمان أي قتلنا يومن بحانت قرار آتيوم بآخاة مليسوم نلممتا زقبر معتان جيرنا كساب نباررومكا نبريزيدنت نابزي كياتو تخل كيلو كبل نغاز نهات مبريهيبو ايرلانداويت كلب واترفورد لو معمت اب ليج ايرلاند رابعي درجه بوتان بحاز ناب يوروبيان ليج كساتفا زنبر عدل بسنك فاينانساوي حصرت اتعدل ناب قندي مقناقنتا زخونت سينت باتريك اتليتيك وهب مخانو تفريتم فدريشن ايرلاند نزا اب حاتير غزي شيماكا واترفورد يونايتد نا واترفورد اف سي زغيرتن ابزي وشتي 3 عامت مولتا زغيرتن غانتا ابز سردو ملختي زنبرا عدا مخفالا ويونكت كفلو مخانا زرقاقت سند مستقربن زلوها فاينانساوي كونتا دما اخول بزي مخانو اورد عامة سبورت يوروبيان كاب كلتشن 19 كلتشن عسران كتساتف ايتخ الانيازبل تسابتساب كاب فدريشن كعسوغر ايروبا يويفا كم سغبل سلز دما اتعدل ناب سينت باتريك اتليتيك كم زهبو حبيروم دايركتر واترفورد زخونه باور كاب زحلفه تقمتينا محلافنا ارغاغيتنا كاب تغزيتي اتحيزنا دما كندالو صنيحنا از زينازي نعنا زسم بديو كبل يغلط بقدمت مالي بي اس جي نموناكو سلسة بحدا بمرتاع شامبيون ليج حدا فرنسا مخانا يفلت بزد ما 36 عمتو دفينو زلو اقدمو كم سيبيا بارشلونان جوينتوسن تتصاوته برازيلاوي تخالاخلاي داني ألفيس ناي عالمنا بالسلمات زقت هلوي تتصاوته يكوينوم اب كلتشحن حدن مس باهيا سبالت برازيلاويت غانتا متصواز جمره ألفيس نتي ب40 حدن واناچو معريو زصنحه تصاوتاي ግብፃውያን ክለብ አልአህልን ዛማሌክን ከምኡን ሃገራዊት ጋንታ ግብፅን ሑሳም ሐሰንን በሊጽዩ እነዚ ክብሪ ዝበቕዩም ካልእ ግብፃዊ ኢብራሂም ሐሰን ኣብ ሊግ ጃፓን ዝፃወት ዘሎ ዕዉት ዋንጫ ዓለምን ኣካፋሊ ክለብ ባርሴሎናን እስፓኛዊ አንድሬ ኢኔሳን ኣብ ባርሳን ፒኤስጂን ወዲ ጋንቱ ማክስዌልን ድማ ሰለስቲዮም ብ37 ዋናጭው ዝስዕቡ ዘለው እዮም داني ألفيس بزي كازون نبي اس جي اب نفس وكف بوتا ناي ميدا كتصاوت زخالة تصاوتايو
ማለት ቀዋሚ ቦትኡ ከም ተኸላኸላይ ብሰንኪ መስበርቲ ማርኮ ቤራትን ዘይምህላው ከም ኣድሪያን ራቤቱን ዝኣምሰሉ ተጻወትን ድማ ንመስመር ምክፍፋል ዝመርሓሉ እዋን ውሑድ ኣይኮነን ዝሓለፈ ዓመት ድማ ኣብ ዋንጫ ፈረንሳ ኣንጻር ሾክሻስ ሓላዊ ውልዳት ኬቨን ትራፕ ኣብ 9 ደቂቕ ብቐይሕ ካርድ ድሕሪ ምብራሩ ጓንቲ ኣልዒሉ ንዝተረፋ ደቃይቕ ከም ሓላዊ ውልዳት ተጻዊቶም ገለ ሰባት እውን ኣብ ታሪክ ሸቶ ዘይተመዝገቦን ንሓፂር እዋን ከም ሓላዊ ውልዳት ተጻወተን ኢሎም ገሊጾም እዮም ኣብ ገለገለ እዋናት ከም ኣጥቃዓይ ዝተጻወተሉ ግዜ እውን ኣለዎም ከም ብቕላዕ መቕጻዕቲ መሳሊ ሸቶ ብምዝጋብ ድማ ብቕዓቱ ኣመስኪሩ እዩ ብዘይ ካዚ ሎም ዓመት ካብ ጁቬንቱስ ዝመፀ ኢጣልያዊ ገዲም ሓላዊ ውልዳት ጂያን ሉጂ ቡፎን ዓስረይቲ ናይ ሊግ ጽዋዕ ምዕታር ናይ መጀመርያ ነዚ ክብሪ ዝበፅሐ ኮይኑሎም በዚ ኣጋጣሚ ንሻምናይ ተኸታታሊ ዓመት ንጽዋዕ ስኳዴቶ ብምዕዋት ታሪክ ዘጽሓፈት ጁቬንቱስ ነዚ ሓለቓ ጋንታ ነበር እንቋዕ ሓጎሰካ ክትብል ኣብ ወግዓዊ ናይ ትዊተር ሕሳባ ጽሒፋትሎም ብኻልእ ወገን ሊቨርፑል ኣንጻር ካርዲፍ ገጢማ ክልተ ባዶ ኣብ ዝተዓወተትሉ ጸወታ ነታ ካልኣይቲ ብፍጹም ቅላዕ ዘምጻ ኣጥቃዓይ መሐመድ ሳላሕ ከይተሃርመ ወዲቑ ተባሂሉ ከም ዝተነቕፈ ኣይርስዕን ቁጥዑ ክጻወር ዘይከኣለ ኣሰልጣኒ ካርዲፍ ሲቲ ኔይል ዋርነክ ድማ ከይተሃርመ ዘልሓጢሉ ወዲቑ ብምባል ምስቶም ዳሊ ዝበሃል እንግሊዛዊ ሓምባሲ ወይ ድማ ዳይበር ኣመሳሲልዎም ኣብ 1994 ዝተወልደ ቶም ዳሊ ኣብ ኦሎምፒክ ለንደን 2012 ነሓስ መዳልያ ዝወሰደ እንግሊዛዊ ሓምባሳይ ኮይኑ ኣብ ናይ 10,000 ሜትሮ ውድድር ንክልተ ግዜ ሻምፒዮን ዓለምን ከብል ክኢሉ ነይሩ እዩ እንግሊዛዊ ራሂም ስተርሊን ብምኽንያት ካንሰር ናይ ዝሞተ ወዲ 13 ዓመት ቆልዓ ናይ ቀብሪ ወጻኢታቱ ከም ዝሸፈኖ ተፈሊጡ ስተርሊን ምስዚ ብሉኬሚያ ዝበሃል ንዋይታት ዘጥቅዕ ሕማም ክሳቀ ዝጸንሐ ደጋፊ ክሪስታል ፓላስ ዝኾነ ዳማሪ ዳውኪንስ ጥቡቕ ዕርክነት መስሪቱ ከም ዝነበረ ዝፍለጥ እዩ ናይ ዋህታት ምትካል ክካየደሉ ድማ ወለንታዊ ሰብ ኣብ ምድላይ ይተሓባብር ምንባሩ ይግለጽ እንተኾነ ዳውኪንስ ኣብ ኩሉ ከይበጽሐ ዓዲ ኩሉና ኸይዱ 15,000 ፓውንድ ናይ መቃብር ወጻኢታት ዘውፅእ ስተርሊን ብዛዕባ ዝቆልዓ ካብ ዝበሎም ዳማሪ ንዓይ ሓዊስካ ንብዙሓት ዘደንገጸ ኣዝዩ ፍሉይ ሰብ እዩ ነይሩ ወትሩ ኣወንታዊ ሓሳብ እዩ ዝሓስብ ተስፋ ዘይቆርጽ ሰብ እዩ ንኹልና ኣብነት ክኸውን ዝግባእ ሰብ እዩ ክብል ገሊጽዎም ስተርሊን ዝሓለፈ ወርሒ ሃገሩ እንግሊዝ ኣንጻር ቼክ ሪፐብሊክ 5-0 ኣብ ዝተዓወተትሉ ግጥም ስእሉ ዘለዎ ናይ ውሽጢ ክዳን ምስ ቀሲንካ ኣዕርፍ ዝብል ጽሑፍ ቀሊዑ ኣርእዩ ምንባሩ ኣይርስዕን ኣቦ ዝቆልዓ ቶኒ ብወገኑ ንሓድሕዶም ከም ዝዘራርቡን ኣዕሩኽ ምዃኖምን የዝክር ኣብ ሆስፒታሉን መጺኡ ርኢዎን ኣዘናጊዕዎን ዳማሪ ልቡ ተንኪፍዎ እዩ ንሱ እውን ማሊኡ ሰዲዱሉ እዩ ክብል ይዝክር ሓደ እዋን ምስ ሮማሪዮ ወዲ ጋንታ ዝነበረ ብምዕገርገር ጠባዩ ዝዝከር ብራዚላዊ ባልዲራም ካቲኖ ኣብ 36 ዓመቱ ኣብ ጎደናታት ሳኦ ፓውሎ ሞይቱ ተረኺቡ ግና ኣብ 13 ዓመቱ ምስ ባስኮ ዳጋማ ምጽዋት ዝጀመረ ባልዲራም ኣብ 2006 ኮኸብ ኣመዝጋቢ ሾቶ ኮፓ ብራዚልያ ምንባሩን ይፍለጥ ዝያዳ በቲ ካብ ሜዳ ወጻኢ መዕገርገር ዝኾነ ጠባይን እቲ ሕማቅ ወዲ ዘባድ ቦይ ተባሂሉ ዝጽዋዕ ካብዛ ጋንታ ኣብ 2007 ብዝተፋነወ ክሳብ 2011 ኣብ ዝተፈላለያ 18 ክለባት ከም ዝተጻወተውን ይፍለጥ ኣብ 2017 ክለብ ኣትሌቲክ ባህያ ስራሕ ረኺባትሉ እኳ እንተነበረት ምስ ኣሰልጣኒ ኣብ ብምባእሱን ንደቂ ጋንቱ ብምስራቑን ህይወቱ ንድሕሪት ተመሊሳ ካብ 2018 ጀሚሩ ክለቡ ነበር ዳባስኮ ዳጋማ ናብ ሕክምና ከተቕርቦ እኳ እንተፈተነት ካብ ክሊኒክ እናሃደመ ኣብ ፈቆዶ ጎደናታት ሳኦ ፓውሎ ክነብር ድሕሪ ምጽናሕ እነሆ ሞይቱ ተረኺቡ ኣብ ግጥም ኣትሌቲኮ አንጻር ኤባር ንኣጥቃዓይ ኣትሌቲኮ ማድሪድ አልቫሮ ሞራታ ክልተ ግዜ ዝጸፍዐ ዳኛ ንሓንቲ ጸወታ ከይዳን ተኸልኪሉ ጃቬር አርቬሎዋ ሮኻስ ንመበል 34 ሰሙን ብዕረፍቲ 35 ሰሙን ድማ ብመቕጻዕቲ ኣብ ስራሕ ከም ዘይህልዩ ዝግለጽ ዘሎ አርሰን ቬንገር ዘይትሰዓር ዝብል ቅጽል ዝነበራ ታሪክ ዝሰርሐት ናይ 2003-2004 ጋንቱ ሓለቃን ዝነበረ ወዲ ዓዱ ፓትሪክ ቬራ ኣሰልጣኒ አርሰናል ክኸውን ይኽእል ክብል ገሊጽዎም
أبليك حدا فرنسا مسنيس ناي مسلطان جزيو جمير زولو فيرا زعقب صراحة يسرح مهلاوي قلت مسجزي تكاي ديدير ديشامب كوينو نهاجرايت غانتا فرنسا كالين بوزحات تثبيت زقبرو لزولو بيرام انو حجي دما بقرب زفلطون نابز درجة كبتصح مريح تراكم ستصوتن زئمنلوم أرسن فينجر دما نأرسنال زخون عقمي ألو كبل قليتو ولوم ميدا سانسيرو اسي ميلانن انتر ميلانن بحبار زتقمالو ميدا يوم زنغانتاتات بزيكاتي نمتعرراي كابكازن انزخفلو ገንዘብ 15 ሚሊዮን ዩሮ ንዓመት ክራይ እናኸፈላየን ዝጥቀማሉ ዘለዋም ስለዲ ዘንጋንታታት ሕጂውን በሐንሳብ ብምዃን ኣብ ጎኒ እዚ ሜዳ ዋንነተን ዝኾነ መጻወቲ ከስራሓ ተሰማሚዕና ኣለዋም እዚ ፕሮጀክት 6 ሚሊዮን ዩሮ ማለት 3 ሚሊዮን ንሓንቲ ጋንታ ዝሓተን ኮይኑ 30,000 ተዓዘብቲ ዝሕዝ ጉሩም ስታዲየም ንምህናጽ ከኽእለን እዮም ናይ መጀመርታ ብሪጣንያዊ ንጽዋዕ ሻምፒዮንስ ሊግ ከም ሓለቓ ጋንታ ኮይኑ ዘልዓለም ቪሊ ማይክነል ኣብ 79 ዓመቱ ዓሪፉ ንሰልቲክ ወኪሉ ኣብ ልዕሊ ኢንተር ሚላን ዓወት ምዝጋብ ነታ ክብርቲ ጽዋዕ ኢዱ ዘንበረላ ማይክነል ከም ተጻዋታይን ኣሰልጣንን ምስ ዛጋንታ ከም ዝሰርሐ ይፍለጥ ኣብ 2015 ነዛ በዓልቲ ክልተ ዓበይቲ ኣዛን ጽዋዕ እናልዓለ ዘርኢ ሓወልቲ ኣብ ቅድሚ ሜዳኣ ዝተኸለትሉ ሰልቲክ ካብቶም ታሪኻውያን ሓለቓ ጋንታታት እዩ ምስ ብጾቱ ድማ ታሪኽ ሰሪሑ ሓሊፉ ክብል እዋናዊ ኣሰልጣንያ ንኢድዎ እዩ ከም ሓለቓ ጋንታ ሬንጀርስ ኣንጻር ማይክነል ዝገጠመ ጆን ግሬግ ዝሕዝን እዩ ኣገዳሲ ዓርኪ ኸሲርም ወላ እኳ መወዳድርትናን መተሓላለኽትናን እንተነበርና ኣብ ግና ኣብ ቀደም ኣዕሩኽ ኢና ነርና ከም ሓለቓ ጋንታታት መጠን ድማ ኣብ ብዙሕ ብሓንሳብ ንዕደም ነርና ካብ ዩኒቨርሲቲ ጋላስኮውን ብሓንሳብ ኢና ናይ ዶክትሬት ማዕረግ ወሲድና ክብል ተዘክርኡ የካፍል ريال مدريد نويلساوي ناي كنفي أتقعي غارزبيل أبز متس كرامات جدن كتشوطو كمزو سنتن عداقي انتزي خيباقن بلقاح كتسدو مخانان تحبيروم مانشستر يونايتد عامتاوي نمادريد 5 مليون باوند انخفلت نتساوتاي مسا بلقاح كتسنبرو كمتخل غازيتا ماركا غليتام يوفنتوس نود 18 عامت ناي تصقاماي كنفي تخلاخلاي كلب فولهام ريان سيغنون نمعداق ابعداقا مستوتنان تتصنبيرام مانشستر سيتي تكاي برازيلاوي أكفافاليا فرناندينو إلى نزحات سيتو ود 22 عامت إسبانياو تتصاوتاي كلب أتلتيكو مدريد رودري مفرس وعلو مالت 7 مليون يورو كفيلة أبيدا كتأتو مخاناون تحبيروم مانشستر يونايتد نابولن أبلع الإنجليزاوي تخلغلاي كلب توتنهام كيران تريبير تقدس نتارين أسلطاني أرسنال أوناي إمري نشخودران مصطفي مسعود أوزيلن هنريك ميكتاريان كارل جينكينسون محمد إيلانن أمودات زعامة سبورت نابعداقا كهوردو مخانو تقليتهم برشلونة أب كلتشن 21 نزبك وعل ود 30 حد عامد تشيلياوي أكفافالي أرتورو بيدال نتوسخي حد عامد كتنا وحياة باهيلوم كلبات وولبسن سبورتينج ليزبنن أب زتفرالي بوتاتات كدمع نزخل ود 19 عامد بورتغالاوي تتصاوتاي رافائيل كاماتشو نمونان تبقيسن مانشستر يونايتد 3 مليون باوند تقمت تخلخلاي كلب باير مونيك نيكلاس سولي أطايقاتلهم أكفافالي كلب مانشستر سيتي زنبرة أي بورياوي يايا تورم ناب كلبات أمريكا ويدما آسيا كمرحي تباهيلهم زي خبركم تخطاتلتي يوتيوب شانل السينما سمرم نمكتالكم إننا مسجنا نلوم معلتي أدالنا لكم زنبرنا سبورتاو تحسسات أبزازيمنا لنا أبكت علي بخالق حابريتات كساب نرخب نخولنا ببزلنايو سلام انتعنان